مروچیگیں سرحال انت، وہدے تئی دستی گوانکو گار یا دزی بہ بی، گڑا چے کنگ لوٹیت؟ چہ اے گپ ءِ زانگ ءَ پیش اے معلوم بئیگ المی انت کہ دستی گوانکو ءِ گاری مارا چے رنگیں تاوان دات کنت۔ دز مئے سیم کارت ءِ وسیلہ ءَ مئے مردماں اذیت دات کن انت، چریشی ءَ دزی ءُ ڈونگی ءِ کار گپت کن انت۔ دستی گوانکوانی سرا ایریں عکس، تامر، تواربند ءُ نبشتانک ہم آہانی دستا کہ بنت، آ ہر دابیں کار زوالی کنگ لوٹاں کت کن انت۔ پدا چہ مارا بازینے وتی آفیشل کاراں ہم موبائل یا موبائل ایپسانی وسیلہ ءَ سرجم کن انت۔ چوشکہ واٹس ایپ ءِ وسیلہ ءَ وتی CNIC، passport, bank account number یا دگہ ہاسیں ڈاکیومنٹسانی دئیگ زورگ ءِ کارا کن انت۔ اے ڈاکیومنٹ وہدے دز ءُ ڈونگانی دستا کپنت، بزاں مزنیں تاوانے دات کن انت۔ دستی گوانکو ءِ گاری ءَ پد چے کنگ لوٹی؟ ادا بے وہدے زوال کنگ ءَ سے کار گوں اشتاپی ءَ کنگ لوٹاں۔ اولی کار سیم کارت ءِ بند کنگ ایں، دومی CPLC ءِ گورا شکایت کنگ ایں ءُ سیمی PTA ءِ گورا وتی گوانکو ءِ بلاک یا بند کنائینگ ایں۔ نوں یک پہ یک ءَ اے سئیں کارانی راہبنداں چاریں، بلے چہ ایشانی کنگ ءَ پیسر وتی CNIC ءَ دیما ایر بہ کنیں کہ ایشی ضرورت مارا سئیں جاگہاں کپی۔ پیسر ءَ بچارے کہ سیم کارت کجام کمپنی ءِ بیتگ، یوفون ءِ بیتگ، زونگ ءِ بیتگ، وارد ءِ بیتگ، جاز یا دگرے ءِ۔ آئی ءِ نزیکیں آفس یا دکان یا فرنچائز ءَ بروئے ءُ وتی سیم کارت ءَ بند بہ کنائینے۔ گہتریں راہ ہمیش انت کہ ڈپلیکیٹ سیم کارت بزاں نقل ءَ بہ کشائینے۔ نقل ءِ نپ ایش انت کہ گاریں گوانکو ءَ مانیں سیم کارت ہما دمان ءَ بند کنگ بی ءُ دز چہ آئی ءَ کال کت نہ کناں۔ نوں وتی اے نوکیں سیم کارت ءَ دگہ یک ادارکی گوانکو ءِ سرا بہ جنیں تاں دیمترے کار چہ شمئے جند ءِ سیم کارت ءَ کنگ بہ باں۔ بلے ادا دگہ یک چیزے ہم دلگوش کنگ لوٹی۔ اگاں گاریں گوانکو ءَ چہ یکے ءَ گیش بزاں دو یا سے یا چار سیم کارت مان بیتگاں، آہانی بند کنگ ءِ راہبند ہم ہمیشی۔ او ادارکی گوانکو ءِ سرا تہنا اولی سیم کارت ءَ بجنیں تاں کار مہ اوشتی۔ چہ CPLC ءُ PTA ءَ راہوت ءَ پیش وتی دستی گوانکو ءِ ڈبہ یا باکس ءَ دیما ایر بہ کنیں۔ ڈبہ ءِ پشت ءُ دیما بچارے کہ کجام جاگہ ءَ IMEI نمبر نویستگ۔ من ہمے اسکرین ءِ جہلی نیمگ ءَ موٹرولا ءُ آئی فون ءِ ڈبہانی پشت ءِ عکس داتگ اَنت۔ شمئے گورا نوکیا ایں، سیمسونگ ایں، اوپو ایں، لینوو ایں یا کجام ہم کمپنی ءِ گوانکو ایں، آئی ءِ ڈبہ ءِ سرا شوہاز بہ کنیں کہ IMEI نمبر کجا نویستگ۔ ہمے جاگہ ءَ گوانکو ءِ نام، ماڈل اور برانڈ ہم داتگ۔ ہر وہد ءَ دستی گوانکو ءَ باز سیم کارت مان باں، گڑا ڈبہ ءِ سرا ہما حساب ءَ یک IMEI نمبر بیتیں یا دو بنت یا سے بنت یا چار بنت، چار نمبر ظاہر بنتیں۔ گیشتر یک سیمے بی یا دو سیم باں یا چار سیم بنتیں۔ اے نمبراں وتی یک مزنیں کاگدے بزورے، مزن مزن ءَ بنویسے۔ IMEI نمبر ءَ چہ ابید شمارا گوانکو ءِ نام، ماڈل ءُ برانڈ ہم ادا نویسگی ایں کہ دیمترے کارانی کنگ ءَ تکانسر مہ بئے۔ اگاں دستی گوانکو ءِ گاری چہ کراچی یا سندھ ءِ دگہ شہراں بیتگ، گڑا CPLC ءِ ہیلپ لائن نمبر 1102 ءَ زنگے بہ جنیں۔ بلے اگاں چہ سندھ ءُ کراچی ءَ ڈن، بزاں بلوچستان ءِ شہراں یا پنجاب ءِ یا دگہ صوبہ ءَ گار بیتگ، گڑا وتی شہر ءِ حساب ءَ ہمگرنچیں PTCL آپریٹر ءَ کال بہ کنیں ءُ چہ آئی ءَ جست بہ کنیں کہ موبائل ءِ گاری ءِ شکایت چہ کجا کنائینگ بی، آ شمارا وت سرپدی داں۔ پہ سندھ ءُ کراچی ءِ جہمننداں گوشگ لوٹاں کہ CPLC یک حسابے ءَ شہری پولیس ایں کہ تئی دستی گوانکو ءِ گاری ءِ شکایت ءَ ہنچو اشکنت، ہما یکیں کال ءِ سرا آ ایشی ءِ شوہازگ ءِ کارا بنا کنت۔ 1102۔ وہدے اے نمبر ءِ سرا زنگ جنئے، گڑا CPLC ءِ نمائندہ یا جاہگیر ءَ وتی گوانکو ءِ گاری ءِ بابت ءَ بگوشے۔ آ چہ ترا ہمے جست ءَ کنت کہ تئی موبائل چہ کجام میتگ ءُ بازار ءَ گار بیتگ ءُ چون گار بیتگ۔ ادا بر بئیگی نہ ایں۔ اگاں چہ کیسگ ءَ کپتگ، کسے ءَ پندول جتگ، کسے ءَ دئیگ ءَ پد زورگ شمشتگ ئے، یا کسے ءَ چہ دستا چلانپتگ، یا دزاں تپنگ پیش داشتگ ءُ برتگ، چہ ایشاں ہر دابیں جاورے ءِ دیمپان شما بیتگ ئے، آ نمائندہ ءُ جہگیر ءَ سہیگ بہ کن ایں۔ سی پی ایل سی ءِ نمائندہ چہ شما شمئے نام ءَ، پت ءِ نام ءَ، این آئی سی نمبر، لوگ ءِ ڈس ءُ نشان، گوانکو ءِ نام، گوانکو ءِ ماڈل، برانڈ، I M E آئی نمبرانی جست ءَ کنت۔ وہدے کہ آ چہ تئی گپاں دلجم بی، نوں ترا گوشی کہ تئی شکایت نمبر اش ایں، وتی گورا جاہے ءَ بنویسی ءُ پدا گوانکو ءِ بند کنائینگ ءَ سی ایم سی ایپلیکیشن یا پی ٹی اے ءِ دامگ ءَ بروئے۔ سی پی ایل سی ءَ شکایت کنگ ءِ نپ اش ایں کہ چد ءُ پد دز ءُ ڈنگ گوانکو ءَ گوں ہر دابیں کارزوالی بہ کناں، گوانکو ءِ واہند ءَ آئی ءِ تاوان نہ رسی، پرچا کہ آئی ءِ گوانکو ءِ گاری ءِ شکایت پیسرا اودا موجود ایں۔ نوں کائیں سیمی کار ءِ نیمگ ءَ۔ ادا پی ٹی اے ءِ گورا وتی دستی گوانکو ءَ بند کنائینگ ءِ کار ءَ کنیں۔ چہ درستاں پیشتر براؤزر ءِ سرا گوگل ءَ پچ بہ کن ئے ءُ پدا آئی ءِ شوہازکار یعنی سرچ انجن ءِ سرا پی ٹی اے نبشتہ بہ کن ئے۔ شوہازکار لہتے دامگانی نام ءَ دیما کاریت۔ ادا ہما جاگہ ءَ کہ پی ٹی اے ہوم داتگ، ہمشی ءِ سرا ٹک بہ جن ئے۔ انچوش شما ٹک جن ئے، اے تچکا شمارا پی ٹی اے سائٹ ءَ سر کنت ایں۔ نوں شمئے دیما P T A official web site ءِ اسکرین ایں۔ ادا برزی نیمگ ءَ اگاں بچارے، اردو ءُ انگلش داتگ۔ ہما کہ انگریزی ءَ سرپد نہ بنت، آ چہ ہمے جاگہ ءَ اردو ءَ گچین بکناں، بلے ہما کہ انگریزی ءَ پہمت کناں، ہمدا بدار انت۔ اردو ءِ سرا ٹک جنوکانی گورا اے اسکرین کئے۔ نوں اے تامری اسکرین ءِ سرا انگریزی ءُ اردو دوئیں نمونگ ظاہر آں۔ انگریزی اسکرین ءِ راستی نیمگ ءَ داتگ کنزیومر کمپلین، اردو ءِ چپی نیمگ ءَ داتگ صارفین کی شکایات۔ ہمیشانی سرا ٹک بہ جن ئے۔ انگریزی ءِ پہموک چہ وتی اسکرین ءَ پدا آن لائن کمپلین فارم ءَ سلیکٹ بہ کناں ءُ اردو ءِ پہموک اردو ءِ اسکرین ءَ آن لائن شکایت فارم ءَ گچین بہ کناں۔ انچو شما اے کار ءَ کن ئے، شمئے دیما یک جتاہیں اسکرینے کئے۔ اسکرین ءِ کنڈی نیمگ ءَ کراس یا کاٹیس ءِ نشان جتا۔ ہمشی ءِ سرا ٹک بہ جن ئے، چریشی ءَ اے گار بیتیں ءُ شمئے دیما یک فارمے کئیت۔ اے فارم انگریزی ءُ اردو وانوکانی دیما یک وڑیں۔ اے فارم ءِ دو بہراں، یکے چپی نیمگ ءَ ءُ دومی راستی نیمگ ءَ۔ چپی نیمگ ءَ شمئے پجار ءَ گوں ہمگرنچیں جست مان اَنت ءُ راستی نیمگ ءَ گوانکو ءِ بابت ءَ جست پرساں۔ فارم ءِ چپی نیمگ ءَ وتی سرجمیں نام ءَ، این آئی سی نمبر ءَ، کانٹیکٹ نمبر ءِ جاگہ ءَ وتی جند ءِ سم کارت ءِ نمبر ءَ، ای میل ایڈریس ءَ، وتی شہر ءِ نام ءَ، پوسٹل ایڈریس ءَ ءُ شکایت ءِ تفصیل ءِ بابت ءَ بدئے۔ اے سم کارت ءُ ای میل ایڈریسانی وسیلہ ءَ شمارا وتی شکایت ءِ بابت ءَ سرپدی دنت ایں، پمیشکا اگاں مانے بہ کن ئے شرتر ایں۔ فارم ءِ راستی دست ءِ برزی نیمگ ءَ جستے داتگ کہ تئی گوانکو ءَ چے ویل ءَ گپتگ۔ ادا سیمی نمبر ءِ آپشن ءَ گچین بہ کن ئے۔ اے گوانکو ءِ گاری یا دزی ءِ باروا ایں۔ شما ہنچوش اے آپشنزاں گچین کن ئے، شمئے دیما یک جتاہیں اسکرینے کئے۔ اے اسکرین شمئے دوئینانی گورا یکیں کئیت۔ اسکرین ءِ کنڈی نیمگ ءَ کراس یا کاٹیس ءِ نشان جتگ۔ ہمشی ءِ سرا ٹک بہ جن ئے۔ چریشی ءَ اے گار بیتیں ءُ یک فارمے دیما کئے۔ ادا مارا لہتیں نوکیں چیز گندگ بنت۔ ادا اگاں چپی نیمگ ءَ بچارے تو انسیڈنٹ لوکیشن یا ایریا داتگ ءُ پدا ہمشی کشا انسیڈنٹ سٹی ءِ کالم مارا گندگ ءَ کئیت۔ انسیڈنٹ سٹی ءِ مطلب اش ایں کہ تئی گوانکو ءِ گاری کجام شہر ءَ بیتگ، آئی ءِ میتگ ءُ بازار کجام بیتگ۔ پہ درور منی گوانکو کراچی ءَ گار بیتہ ءُ گاری ءِ جاگہ جناح ہسپتال کراچی بیتہ۔ گڑا من اے دوئیں کالماں ہمے چیز داتگ۔ دیمترا کرنٹ ایڈریس داتگ، ادا وتی انوگیں ڈس ءُ نشان ءَ نویسے۔ پدا بچارے فارم ءِ راستی نیمگ ءَ کمپلین سمری داتگ۔ بزاں شکایت ءِ بابت ءَ گونڈگیری ءَ گوں حال دئیگ۔ شما ادا دات کنے کہ گوانکو کپتگ یا شمشتگ یا کسے ءَ برتگ۔ اے تامر ءِ بندات ءَ من شمارا کاگدے ءِ سرا لہتے گپ چہ گوانکو ءِ ڈبہ ءِ پشت ءَ زورگ ءُ کاگد ءِ سرا نبیسگ ءِ گوشتگ ات۔ نوں ہما کاگد ءَ دیما بیارے ءُ راستی نیمگ ءِ فارم ءَ پر کنان بکنے۔ اگاں گاریں دستی گوانکو ءَ یک سم کارتے مان بیتگ، گڑا IMEI 1 سلاٹ 1 ءِ کشا آ نمبر ءَ نبشتہ بکنے ءُ اے دگراں یلہ بدئے۔ اگاں گیشتراں گڑا آیانا بدئے۔ اچھا، ہمے دابا last number in handset slot 1، تئی یعنی اولی سم کارت کجام جتا بیتا؟ گڑا ہمے گاریں گوانکو ءِ سم کارت نمبر ءَ ادا بنویسے۔ ادا گاریں گوانکو ءِ رنگ ءِ باروا ہم جست داتگ۔ شما پسہ ءِ خانہ ءَ سیاہ، اسپیت، سلور، سور ہرچی بیتگ، آئی ءَ دات کنے۔ دیمترا گوانکو ءِ بند کنگ ءِ یعنی سوب ءَ جست ءَ ایں کہ پرچا شما ایشی بند کنائینگ لوٹے۔ ریزن آف بلاکنگ ءِ خانہ ءِ کش ءِ تیرا کہ ٹک جنے، اے سے چیز دیما کاری، اسنیچڈ، اسٹولن، مسنگ۔ یعنی چلانپگ، دزی بئیگ، گار بئیگ۔ چہ اے سئیناں ہرچے بیتگ ہمائی ءَ گچین بکنے۔ پدا انسیڈنٹ ڈیٹ داتگ۔ شی مراد ایش ایں کہ کجام تاریخ ءَ شمئے گوانکو گار بیتگ یا دزی بیتگ۔ چہ ایشی ءَ پد داتگ انفارمڈ ٹو پولیس، بزاں تو پولیس ءَ را حال داتگ۔ ادا اگاں شما ہاؤ ءِ سرا ٹک کت، گڑا تھانہ ءِ FIR number ءَ لوٹی۔ پمیشکا شما نو ءِ سرا ٹک بکنے، پرچا کہ CPLC وت گوں اشاں ہمگرنچیں۔ نوں فارم ءِ راستی دست ءِ جہلی نیمگ ءَ دلگوش بدئے۔ ادا OPT ءِ جست ءَ ایں، OPT number ءَ لوٹگ ءَ ایں، بلے تنیگا شمئے گورا نیست۔ اگاں ایشی کش ءِ جنریٹ OPT ءَ ٹک کنے، اے شمئے برزا داتگیں کانٹیکٹ نمبر ءِ سرا کلوہے دیم دنت۔ پمیشکا من شمارا گوشتگ ات کہ اداروکی گوانکو ءَ وتی ڈپلیکیٹ سم کارت ءَ بجنے۔ اگاں شما اے کار کتگ، نوں جنریٹ OPT ءَ ٹک بجنے۔ دمانے ءَ رند نوکیں سم کارت ءِ سرا OT number کیت، آ نمبر ءَ بزورے ءُ OPT ءِ کش ءَ نویسے۔ نوں جہلی نیمگا کہ سوریں رنگا گوں نبیستگ، I acknowledge that I have read, understood and accepted the terms and conditions. شی مراد ایش انت کہ من فارم ونتگ، پہمتگ ءُ ایشی ءِ اصول ءُ راہبندانی منوگر آں۔ ہمے سوریں ٹیکسٹ ءِ راستی نیمگ ءَ رجسٹر کمپلین ءِ بٹن داتگ۔ ایشی ءَ وہدے کہ شما ٹک جنت تاں، چریشی ءَ شمئے شکایت PTA ءِ گورا رجسٹر بیتیں۔ فارم ءِ پر کنگ ءَ رند شمئے سم کارت ءِ سرا PTA ءِ کلوہ کیت کہ تئی شکایت مارا سر بوتگ۔ آ ہمے گپاں تئی ای میل ءِ سرا ہم دنت۔ چدو پد ودار بہ کنے کہ شمئے سم کارت ءِ سرا گاریں گوانکو ءِ بندی ءِ حال بیت۔ منی جند ءِ تجربہ ایش انت کہ منی جند ءِ گورا اے کارانی سرجمی ءَ رند کساس 2 ادار ءَ پد ای میل ءُ SMS ءِ وسیلہ ءَ کلوہ اتکگ ءَ کہ تئی گاریں گوانکو بلاک کنگ بیتگ ءُ اگاں تو چہ مئے اے کار ءَ دلجم ئے، مارا وتی دیدانک ءَ یا چمشانک ءَ یا فیڈبیک ءَ بدئے۔ ءُ پدا آہاں یک دگہ نمبرے ہم منا دیم داتگ کہ ہر وہدا تئی دستی گوانکو ترا دوبر رست، گڑا مارا گوں رہوت کنگ ءِ وہدا وتی ہمے نمبر ءَ مارا پیش بدار، ما تئی بندیں گوانکو ءَ دوبر پچ کنیں۔ اش ات سرجمیں کار کہ گوانکو ءِ گاری یا دزی بئیگ ءَ رند چے کنگ لوٹیت۔ تامر ءِ چارگ ءِ منتواراں۔ سلامت بات ئے۔